انسان ءِ درجہ، حیثیت، آئی ءِ قدر زیادہ ایں۔ او انسان فکر کن، سوچی، بچار کن، آئی ءَ زانتی استیں، آئی ءَ مارگی استیں۔ و مروچیگیں دنیا ءِ تہا کہ مزنیں تبدیلی بوتا، آئی ءِ ہم وسیلہ و بنزہ و ذریعہ چہ انسان، انسان ءِ سوچ، انسان ءِ فکر، انسان ءِ زانت، انسان ءِ تحقیق، انسان ءِ علم و زانش ءِ وجہ بوتا۔ تو چہ ظاہر بی کہ انسان ءِ ارزشت زیادہ ایں۔ و اللہ تعالی کہ دنیا ءِ توکا جوڑ کتگیں چیزاں، مطلب پیدا کتگیں، آ ہم انسان ءِ بلاہی ءِ واسطہ، انسان ءِ کارمرزی ءِ واسطہ ہم درچک و دار بباں، کور و اشتر بباں یا درچک و دار یا اے دگہ قدرت ءِ نیمگا بخشتگیں چیز بباں، آ درو گوں انسان ءَ گوں تعلق ایں، انسان ءِ بلاہی ءِ بابت۔ چردر مروچی ما انسانیت و انسانی حقوق ءِ حوالہ یک مجلسے کنیں کہ ما اے بابت ءَ سرپد بیں کہ مئے معاشرہ ءِ تہا، خاص کر مئے وتی ملک ءِ تہا یا صوبہ ءِ تہا انسانی قدردانی نہیں، انسانی حقانی لگتمالی زیادہ ایں، انسان ءِ بے پرواہی زیادہ ایں، تو اے بابت ءَ ما گپ جنیں۔ شرپداریں مجلس ءَ سے مہمان ساڑی ایں۔ مئے اولی مہمان ایں بانک نازش حسین۔ وش اتکے مراگش ءَ۔ مہربانی، منت وار۔ نازش حسین ءِ تعلق چہ وزارت انسانی حقوق ءِ فیڈرل ءِ یک ادارے، آودا کار کنگا ایں انسانی حقانی حوالہ۔ تو ما بانک نازش حسین ءَ ہمے حوالہ جست کنیں۔ شرپداراں، دگہ مئے شخصیتے گوں ما ساڑی ایں، مدام مئے دیوان ءَ کیت ایں، مولانا عبدالحق ہاشمی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ، سلامت بے۔ مولانا عبدالحق ہاشمی ءِ پجار ءِ ضرورت نہ ایں۔ ہاں، ماشاءاللہ بلوچستان ءِ ہر حوالہ سیاسی، سماجی، علمی کاراں ہوار ایں گوں، جماعت اسلامی امیر ایں، پنچ شش کتاب ءِ نبشتہ کار ایں۔ تو واجہ ہما اے حوالہ، انسانی حقانی حوالہ بابت ءَ گپ جنیں۔ شرپداراں، مئے دگہ مہمانے ہم ساڑی ایں کہ آئی تعلق چہ نصیر آباد ءَ ایں۔ واجہ عبدالرزاق پندرانی صاحب، وش اتکے مراگش ءَ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑ ایں، خیر وشے؟ خیریت، ٹھیک ٹھاک۔ اچھا، واجہ سیاسی و سماجی کارکن ایں، ہم سماجی حوالہ کار کنگا ایں، ما یوز کریں۔ بندات ءَ نازش ما تئی نیمگا رویں۔ انسان ءِ ارزشت، اہمیت، من انچو کہ گپ جا کہ قدرت ءِ یک جوانیں تخلیقے، مخلوقے یا تخلیقے، تو انسان ءِ وتی ارزشت ءَ تو چے سرپد بے، تو چے ونت اے بابت؟ انسان ءِ کلش مزن کستے یک امپورٹنس، یک اہمیت ہمیش ایں کہ انسان ءَ کستے پاک پروردگار ءَ پیدا کتا، اے دنیا چہ آرتھی، وتی دستاں گوں ٹھائی دئی۔ جی۔ او ہمیں کستے دوہی یکی کلش مزن اہمیت ہیش ایں کہ آہیا قرآن پاک لائے دا، مئے انسان کریا۔ او ہمیں کلش مزن المیہ چے قرآن پاک ءِ انسان۔ او انسان، انسان چکد حق است۔ جی۔ کہ ہما انسان، انسانیت کستے، انسانیت چے نا، ہمیں او انسان، انسان چکا حق چے نا۔ جی۔ مسلمان، مسلمان چکا فرض انت۔ ہاں۔ کہ ہما خوشحالی ءَ گوں رہنت۔ ہاں۔ او کستے ہما وری انسان کستے فلاح و بہبود کنا۔ ہاں۔ او ہما پجی راگی۔ جی۔ انسان فلاح و بہبود کنا ہما پجی راگی۔ او دوئی ہشی ہے دستیں کہ اگر کسے باز امیر ایں۔ ہاں۔ تو ہمیں چکا ہے فرض ایں کہ اگر تئی ضرورت زیادہ ایں تئی گرا، ہاں۔ تو تو وریش کم نے، تئی ہما کہ درجہ جہل ایں، ہاں۔ تو ہمیں مدد کن، ہاں۔ تو ہمیں اردے۔ اگر کسے گرا زمین کستے ہرا بھرائیں، گیشتریں، ہمیں ضرورت اش ودے کے۔ ہاں۔ تو ہما کستے، ہمیں اردا ہمیں گرا نین، جی۔ ہمیں کہ ضرورت ایں۔ جی۔ تو ہرگی او انسان کستے، انسان چے آئی ہے، رائٹ ہے چے نکت، خلاف ورزی نکت۔ جی۔ تو انسان ءِ مئی حساب ءَ انسان ءِ کستے اہمیت ہمیش ایں۔ باز جوان، انچو کہ بازیں اہمیں گپ دیما ات کہ انسان ءِ حق ءِ حوالہ بی، انسان ءِ وسائل ءِ حوالہ، تقسیم ءِ حوالہ گپ بی، و انسان مئے مذہب ءِ حوالہ ہم چارگ بی کہ اسلام ہم انسان ءِ مین سبجیکٹ ایں۔ تو انسان ءِ زندگی ءِ گوازینگ، اگاں اسلام ءِ رہبند و اصول ہم بچارے، آ ہم انسان ءِ گہبودی ءِ سرا ایں۔ و اللہ تعالی ءِ حوالہ بچارے، حقوق العباد و حقوق اللہ ءِ حوالہ گپ جا کہ ما وتی حق و حقوق ہم معاف کناں، انسان ءِ حقاں، انسان ءِ جند معاف بکناں، انچو مطلب انسان ءِ ارزشت و اہمیت۔ تو ہر معاملات ءَ بچارے گیشاں گیش ایں۔ جی واجہ مولانا صاحب، عبدالحق صاحب، انچو کہ تو ماشاءاللہ سماجی و انسانی کارانی ہوار ئے گوں، انسان ءِ ارزشت، اے وجہ ءَ مئے ٹاپک اے کتا کہ مئے چاگرد ءِ توکا ما باز کار کنیں، بلے وتی ہمساہگ ءِ خیال نہ کنیں، وتی ہمکار ءِ خیالداری نیستیں، حق و حقوق ءِ خلاف ورزی کنیں، دومی حقاں وریں۔ تو اے معاملہ مئے چاگرد ءِ توکا مئے اگاں سرکار و سروک باں، سربراہ باں، آہانی ہم گوں وتی عوام ءَ ایمانداری نیست انت۔ تو اے سرپد بہ کہ انسانی حوالہ مئے کرا آ وڑیں ارزش نیست انت۔ درست کہ انچو کہ یورپین ملکاں اسلام، مسلمان تو نہ، بلے اودا انسانی حقوقانی حوالہ بازیں حوالہ کار ہم بوگا انت۔ من نوشیں کہ مکمل آئی وڑا آہی تو کمزوری است انت، پر ما اس بازیں چیزاں چہ دور ہیں۔ اے بابت گپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ دشتی صاحب، شمئے باز مہربانی۔ جی جی۔ و باز اہمیں موضوع سرا شما مرچی اے مراگش لوٹائینتا۔ جی۔ حقیقت ایش کہ ما انسانانی متعلقات، یعنی انسانانی گوما کجا چیز تعلق دار ہیں، ایشانی اگر ما یک کمپریہنسیو یا یک احاطہ بکنیں تو انسانیت یک تلفظ یا انسانیت یک اصطلاح شکلا مئے دیما کئے۔ تو انسانیت حقوق یا انسانیت تقاضا، اے وت اے نام توکا موجود ہیں۔ ہاں۔ اگر ما بسمجھیں کہ انسان اگر اے چاگرد تہا وتی زند گوازینی تو آرا وت کجا اخلاق و کجا اصول و کجا آداب کہ استیں آرا لحاظ دارگ کپی۔ ہاں۔ اور ہمے وڑا کہ آ وت وتی واسطہ لوٹی کجا انداز یا ادب و احترام یا خیالداری یا مثلاً وتی حقانی حفاظت، تو اے فطری گپیں کہ آ کجا چیز وتی واسطہ لوٹگا ہیں، آ بایدیں کہ دیگری واسطہ وہ بلوٹی نا۔ لیکن میں، ہاں، ظاہر ہے، اے اسلامی ادب و ہست ہیں، لیکن ما فی الحال چہ اسلام ہو کمو آزادی ء گوما گپ جنگا ہیں کہ متعلقہ احکام یا حقوق صرف اسلام ء نہ گوشتہ، بلکہ چہ اسلام ء ساری ہو مطلقاً انسانیت تہا و حقوق و اصول و اے ضوابط بوتگن کہ آئی تہا انسانانی یک تشخص معلوم ات۔ ایشی یک بنیاد اے بوت کن کہ ما سیکولر فلسفہانی تہا وقت انسان تعریف ء را چاریں نا، اودا مارا یعنی گوشگ بی کہ بھئی انسان چی ہے، سوشل اینیمل ہے۔ ہاں۔ یعنی اینیمل لفظ کہ استے نا، آ انسانیت توکا مان ہے۔ ہاں۔ برے برے اے لفظ کہ استے یا ایشی تصور غالب بی ذہنانی سرا۔ جی۔ تو اے چیز سرا غور کنگ کپی کہ اللہ رب العزت انسان ہچ جاگہ حیوان نہ گوشتا۔ ہاں۔ اللہ، انچو کہ میں گوہارا گوشت کہ اے اللہ رب العزت خاص مخلوق ہیں کہ اللہ رب العزت وتی دستا چہ پیدا کرتا۔ معنی ایشیں کہ اے انسان اللہ نزدیکا حیوان نہ۔ یعنی آئی کریئیٹر کہ استے آ گوشی کہ اے من حیوان نہ بنائینتا، حیوان دیگر چیز نہ۔ آئینی تذکرہ اللہ رب العزت کتا، بلے انسان تذکرہ گوں حیوان وڑے تذکرہ گوما نہ کتا۔ تو لہذا اے چیز مارا سمجھگ کپی کہ ما چہ بنا وتارا بایدیں کہ یک انسان تشخص، انسان حیثیت توکا بداریں و آئی قدر و احترام بکنیں اور وتی واسطہ کجا سہولت، کجا حق و کجا وتی واسطہ لوٹیں پروٹوکول یا انداز، آ بایدیں کہ دگرا را ہو ما بدییں، گڑا آرا ہو ہما حق بدییں، آرا ہو ہما اصول مطابق آئی گوما معاملہ بکنیں۔ تو اے میں حقیقت ایش کہ تعریف توکا کمی بیشی نتیجہ ء پدا عمل توکا و کمی بیشی کیت۔ یعنی اگر ما انسان حیوان گوشیں، گڑا ظاہر ہے کہ حیوان کجا حقوق آ انسان حقوق با۔ لیکن حیوان کہ استیں چہ عقل و شعور ء خالی ہیں۔ ہاں۔ آ فکر و خیال ء چہ خالی ہیں۔ تو آ نفسیاتی پہلو کہ استیں کہ انسان گوما سک کے، آ پہلو تقریباً حیوان گوشگ شکل ء چہ انسان ء بالکل ختم بی، دور بی۔ لہذا اگر انسان ء ما روحانی اور نفسیاتی دوئیں پہلوانی حق ء خیالداری بکنیں، تو ہرچی کہ نفسیاتی امراض ہیں کہ آئی نتیجہ ٹینشن ہے، ڈپریشن ہے، آئی نتیجہ نفسیاتی، مطلب سائیکولوجیکل ایشوز ہیں، یہ درہا کہ استیں انسان توکا نہ با۔ لیکن ما چونکہ یہ چیزانی خیال نہ داریں کہ انسان یک حیوان نہ، بلکہ آ یک ذی شعور مخلوق اللہ ہے کہ آئی ہنچو کہ بدن آئی تکلیف رسی نا، ہمیں وڑا آئی ذہن ء تکلیف رسی، آئی دل ء تکلیف رسی۔ تو دل ء خیال دارگ، دماغ ء خیال دارگ، نفسیات ء خیال دارگ، اے ہو بایدیں کہ انسانی حقانی توکا ملحوظ ببا و شامل ببا۔ باز جوان۔ جی واجہ، شرفدار اشکنوک و چاروکاں، مئے بحث و تران دیما روگا انت۔ تو ما انسانی حق و حقوقانی بابت گپ جنیں کہ انسانیت ء درجہ چہ قدرت ء نیمگا، اللہ تعالی ء نیمگا، مئے مذہب ء نیمگا، ہر حوالہ تو بچارے درجہ مزن انت، بلے مئے کرا ما وتی بازیں کاراں دیما کاریں، وتی عبادتاں ترجیح دیں، مزنیں چیزے عبادت ہر انت۔ بلے نا بازیں انسانی حقوق ہم برات ءِ مستریں کستریں برات ءِ حق ءَ وا، رشتہ دار و عزیز ہی لحاظ نہ کناں، مستر کستر ءِ بااثریں مردم، غریب و نیزگاریں مردم ءَ تو ہر نیمگا مطلب اش انت کہ حقانی لگتمالی گندگ بوگا انت چاگرد توکا۔ تو ہمے وڑا پدا رہبند و اصول جوڑ بوگا انت، تو اے معاملات الما یک المیہ ئے مئے ملک ءِ واستہ، مئے معاشرہ ءِ واستہ، مئے چاگرد ءِ واستہ، اے بابت ءَ الم ءَ مارا جیڑگی۔ واجہ عبدالرزاق پندرانی صاحب، تو ماشاءاللہ ہم سماجی و سیاسی کار کنگا ئے، تو چے سرپد بئے کہ انسانی حقانی حوالہ مئے چاگرد ءِ توکا مزنیں لگتمالی بوگا انت، تو ایشی بنیادی سبب تئی خیال ءَ چے بوت کنت؟ جی واجہ۔ شکریہ ڈاکٹر صاحب، آپ نے ہمیں اس اسٹوڈیو میں بلایا اور ہمیں موقع دیا کہ ہم انسانوں کے حقوق کے بارے میں کچھ سوچیں اور ان کے لیے اور ہمائی واسطہ ما سوچوں اور چیئے کھنوں اور مارا انسانی حقانی واسطہ جدوجہد کھنغے کستے ضرورت استے اور ضرورت بیت صحیح۔ کہ انسان ار اللہ پیدا کھدا مات لافا شے ہما وقت نہ گوشتا کہ تھو کستے یک کنڈے ءَ بر کہ یکے ہندا امیر رہنت، دومی ہندا غریب رہنت۔ نی ہما شے اللہ نہ دات مارا۔ ہمے شے ءَ کستے مئے سماج اور مئے کستے ماحول جوڑ کھدا۔ اے ماحول واسطہ جدوجہد کھنغ، اے ماحول ءَ برابر کھنغ واسطہ سیاسی کارکنانے، سیاسی پارٹیانے، انسانی حقوق والانے اور اے کلانے جدوجہد فرض ہے۔ ما سمجھغاں کھپتو کہ مئے گرا انتہائی زیادہ فقدان ہے۔ اے وقتا دے تھو گندے انسانی حقوق ءَ کہ یک مردم نان شبینہ واسطہ کستے حیرانے، یک مردم پیراسیٹامول اور ڈسپرین واسطہ حیرانے، اور یک مردم کستے آغا خان اور کستے لندن اور امریکہ ہاسپٹل چا کستے آں وتی کستے علاج کرائینغے۔ اے بارہ ما مارا انتہائی ڈکھ بیغیں کھپتو کہ اے مئے دست پیدا کھنوخ انت۔ اے دست مئے پیدا کھنوخ انت۔ کیونکہ ما گندوں کھپتو کہ تعلیم تھئی واسطہ اے ٹیما ہمرنگیں پرابلم بیت۔ من سمجھاں کھپتو کہ تعلیم تھئی گرا اے ٹیما کستے کمرشل بھی شدہ۔ انتہائی زیادہ مہنگا اور دو کستے شے تھئی گرا اے ٹیما انسان واسطہ اے ٹیما ضروری۔ فرسٹ آف آئی زندگی واسطہ کستے نغن، سیکنڈ کستے آئی واسطہ تعلیم، یہ ہیلتھ، سیکنڈ کستے آئی واسطہ تعلیم۔ اور ما قدرتی مئے گرا اے ٹیما دے 70% مردم ایشیا شہ کستے محروم انت۔ ایشی واسطہ ما ہمے سمجھغوں کھپتو کہ اللہ تعالیٰ اگر مارا اے زندگی داتا، اے دنیا میں کہ مارا پیدا کھدا، اور یک مارا دماغ داتا، سوچ داتا، فکر داتا۔ اے فکرا، اے سوچا اگر ما استعمال کھنوں، ما اسلام ہم گوشوں کھپتو کہ یک مردم دے وتی گو پجیا، وتی سر کفنا شہ علاوہ ہچ نہ بارت۔ مگر ما آئی واسطہ ہنچون زیادہ مچ کھنوں، ہنچو زیادہ مچ کھنوں کہ ما گوشاں کہ اے سجو کائنات اگر مارا دیت نا، پدا دے ما گوشاں گھٹی۔ اور انسان اشرف المخلوقات ہے۔ اور انسانی حقوق ہمکر زیادہ انت کہ ما اے سمجھوں کپتو کہ اگر ما وتی لوغاں نشتیاں، وتی چکاں گو پجیا سیرے نغنے ورغاں کپتو، اگر مئی ہمسایہ گو یک نوالا نغنے دے نئے، یک گرائے نغنے دے نئے، و منا باید ہمے چارگی کپتو، گندگی کپی کہ من کستے کم از کم یک گرائے ما وتارا لنگڑ کھنا، چار بھاتیں گو پجیا۔